مورو خبر شامل ڪجي ٿي مورو سنڌ مان جتان سنڌي الطاف سومرو جي رپورٽ مطابق گذريل رات بدر شاهه مسجد مورو ۾ شيخ محله مورو جي رهواسين طرفان حضرت ڏاڏا حاجي محمد مقيم سائين جو عرس مبارڪ ۽ هڪ عظيم عليشان محفل ميلاد جو پروگرام منعقد ڪيو ويو هن عيد ميلاد النبي جي تلاوت ڪلام پاڪ قاري حافظ ساجد بڙدي ڪئي، جڏهن ته وادي مهراڻ جي مشهور و معروف مهمان ثنا خوانن فقير اعجاز حيدر ميمڻ، خدا بخش ڪلهوڙو، حافظ امتياز ميمڻ، صابر علي ڪلهوڙو، صورت علي سومرو، حافظ امتياز قاصر علي قاصر ڪلهوڙو ۽ ٻين نعت خوانن ثنا خواني ڪئي. خصوصي خطاب حضرت عاشق حضرت علامه مولانا قاري عاشق حسين بلوچ خطاب ڪرڻ فرمايو. صلوات و سلام کان پوء آيلن کي ننگر کارايو ويو. هن پروگرام جي ميڊيا ڪوريج مورو جي سينيئر صحافي سنڌي الطاف سومرو ڪئي. هي پروگرام استاد امان الله شيخ، احمر حڪيم سومرو، سعيد احمد شيخ، نور محمد شيخ، ساجد شيخ، ميان غلام محمد شيخ، ممتاز احسن شيخ ۽ ٻين جي نگراني ۾ ٿيو. رسول الله وسلم عليڪ يا يا حبيب الله. سهڻا تنهنجي حسن جا ڪهڙا ثبوت جاچيون جڏهن شام ملڪ واريون ڏسجن مڪي ۾ ڏاچيون. ڪعبو ڪريم آهي.